بابا، توں تاں تعریفاں کرنا ہاویں، میݙا یار تے میݙا یار۔ جیویں تیݙے یار دے گھر ڳئے سے، اڳوں نہ تیݙا یار ہے، تے نہ آپ ہے، تے نہ ہوندا فون ہے۔ او یار، بندے کوں سو کم پئے ویندن، کتھے چلا ڳیا ہوسی۔ توں تاں میکوں ہݨ میہݨے مارݨ پئے ڳئی یار۔ میہݨے مارݨ پئے ڳئی نا، میہݨے مار۔ بندہ فون کر ݙیندے کہ بھئی دعوت تے نہ آویجو، میں گھر کائنا ہوساں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، ایویں تاں ہݨ قیامت نہیں آ ڳئی۔ قیامت نہیں آ ڳئی۔ میݙے تاں بکھ کوں میݙی جان نکلدی پئی ہے۔ جان نکلدی پئی ہے۔ میکوں آپ اتنا بکھ لڳی کھڑی ہے، میں کل دی روٹی کائنی کھادی۔ گھن، ہوں تاں تھئی ہوں کل دی روٹی نہیں کھادی دعوت دے چکر اچ۔ تیݙے شکر ہے میں رات روٹی کھا گھدی ہم۔ میں کہم سویرے میں کہم نہ کھاواں، دعوت تے ویندے پیوں۔ ابا تعریفاں کیتی کھڑے، میݙا یار تے میݙا یار۔ تے میݙا یار تھئی تینوں لبھیا نہیں۔ اچھا، ہݨ میکوں پچی نہ کر، میکوں کاوڑ چڑھی کھڑی ہے، ہوندے تے وی کتے کاوڑ تیرے تے نہ لہا رکھاں میں۔ ہاں، ہاں، ہݨ میݙے تے توں کاوڑ کڈھیسیں اپݨے یار دی کاوڑ۔ ہوں کوں کجھ نہ آکھیں توں۔ تیرا ایہو یار جݙاں وی میکوں ٹکریا نا، تاں میں اونکوں ٹکر مار تے ایندا سر پھاڑ ݙیساں میں۔ اساکوں جیڑھا بکھ مارے اڄ۔ تے میں تاں تہاݙے نال وداں، میکوں بکھ نہیں لڳی۔ او تیرا یار ہے نا؟ ہاں۔ ہݨ تیکوں میں اپݨے یار کنے گھدی وینداں۔ تیݙا یار ݙیکھ گھنساں میں، کیا کریسے تیݙا یار؟ توں میݙے یار کنے ڄل، ݙیکھ کیویں آپ کوں کھاݨے پیش کریسے۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے ول۔ میں ایسی پراݨے دور دا بندہ، میݙا پراݨا یار ہے۔ اے پراݨا یار، ہݨ جیویں پراݨے یار بیکار تھی ڳئے، ایویں نویں یار ہی بیکار تھی ڳئے۔ کون آکھے بیکار تھی ڳئے نویں یار؟ تیکوں میں ݙکھیندا پیا نواں یار کیویں ہے ولا۔ چل ول ݙیکھاں، میں ݙیکھاں کیڑھا ہے تیݙا یار جیڑھا تیری خاطر کریسے، ساکوں روٹی کھویسے، ساݙی خدمت کریسے، ݙیکھداں میں، ڄل۔ ٹھیک ہے ولا۔ ہاں۔ ڄل میݙے نال، آؤ ولا، آؤ۔ ٻیا اقبال میاں سݨا، ٹھیک رہ ڳئی نا؟ ٹھیک، اللہ دی رحمت۔ طبیعت، صحت؟ اللہ دا شکر ہے۔ روٹی کھا تے آؤ، کائنا کھاوسو کہ ویسو پئے؟ یار، روٹی تاں میݙا ارادہ ہا، کھا تے ویساں تیں کنوں۔ بہت اچھے۔ کہ نہیں، اے وی آکھو چا جو کائنا میں کھادی وداں۔ تے یار، کیوں آکھوں؟ تیں کنے کیا کرݨ آمدے سے؟ کیا کرݨ آمدے؟ میں تاں تنور کھولی ٻیٹھا۔ چلو، تنور، یاریں دوستیں کنے بندہ تنور کھلواوݨ آمدے؟ اوئے، کہ نہیں، بندہ گھدی آمدے ٻاہروں، یاریں دوستیں کیتے۔ ولا ٻئی دفعہ میں گھدی آمساں۔ اچھا، توں گھدی ہوسے۔ لڳدا تاں نہیں تیݙے منہ کنوں۔ ہاں۔ تساں تاں صرف مچھ ہتھ مار تے آندے کھاوݨ کیتے۔ اچھا، چلو، کوئی چاہ پاݨی پلا ݙے۔ چاہ پاݨی؟ ہاں۔ اے او پاپڑیا، او موت پوی، کتھاں مر ڳئی؟ جی سیٹھ صاحب۔ جی سیٹھ صاحب، نامرادا، تیکوں سو دفعہ آکھیم، جیلے کوئی مہمان چنڳا ہے، ایہو میرا مطلب ہے، کوئی مہمان چنڳا آیا ٻیٹھا ہووے، تے سامݨے کھڑی دے، ونڄ کھیر پیا ہووے، تے پتہ کر تے چاہ بݨاوا۔ اچھا، کھیر تاں پئے سئیں۔ اوئے کھیر کائنا ہوسے، او لسی ہئی۔ او کائنا سئیں، کھیر ہے۔ ولا ونڄ چاہ بݨاوا۔ اوئے، اوئے چندرا، لسی ہے، اوہی سمیر کیتے رکھی کھڑوں۔ لسی ہے؟ ہاں۔ اچھا۔ اچھا، لسی ہے تاں اوہا ودھوا تے یار، کوئی ڳالھ نہیں۔ اوئے، او سبیݨ کیتے رکھی کھڑوں، اوئے سبیݨ کیتے رکھی کھڑوں۔ سباوݨ لیسو؟ ہاں۔ کیوں، تھوڑی جی ہے کیا؟ اوئے، تھوڑی جی ہے۔ کائنا، ڈھیر ساری ہے سئیں۔ منحوسا، کائنی، کوئی شے کائنی پئی۔ کائنی سئیں، کائنی۔ ہاں۔ چل ونڄ۔ اچھا، او لسی وی ڳئی؟ اوئے یار، کوئی شے کائنی، ہووے ہا تاں منگوا گھنوں ہا۔ ولا جیڑھے اڳلے چکر آویں تیکوں پلا ݙیسوں۔ اچھا، چلو، اتنی گرمی ہے، کوئی ٹھڈا پاݨی پلوا چا۔ تے اے ہݨ کیا پیتی ہے، جیڑھا بچا تے رکھی ٻیٹھی۔ اوئے، اے تاں گرم ہے، میں چھوڑ ݙتا میں ادھا گلاس۔ فریج کائنی، بجلی امدی کائنی پئی اڄ کل تے۔ اچھا، لسی فریج۔ او سئیں، کٹورے ڄمے پئن، کٹورے ڄمے پئن۔ او تھی وی، کتھے ہن؟ او پئن اتے۔ او سویرے چا نہ ݙتا ہاسے؟ ہاں، ہاں، او چا ہک تاں پئے ویسے۔ اے نکل ونڄ تاں منہ بھن کے تئیں۔ او آکھدا تاں پیا کٹورا پئے ہے۔ اوئے خالی کٹورا پئے۔ خالی کٹورا رکھی کھڑی۔ او، اوئے خالی کٹورا آن ݙے۔ تے خالی کٹورا کیا کریساں میں؟ توں جو بݨے دا نہیں پیا۔ او یار، مہمان آمدے، کوئی ٹھڈا پاݨی پیندے۔ کیڑھا مہمان؟ مہمان آمدے 6 مہینے سال بعد، سویرے آمدی، شام کوں آمدی، ݙوپہرے کوں آمدی، سمجھو ایویں سمجھی کھڑی جو سالے دا گھر ہے یا پتہ نہیں تیرے بھڑوے دا گھر ہے۔ او یار، کݙاں توں روز آیا کھڑا میں تیں کنے، کݙاں تیں میکوں میݙیاں خدمتاں کیتیاں؟ چلو ٹھیک ہے بابا، تیریاں خدمتاں کہیں سے کریندے، ہݨ مہربانی کرو، ولا ݙو چار ݙیہاڑے صبر کر تے آؤ۔ بابا، کنجوس دی واقعی حد کیتی ٻیٹھی۔ کنجوس دی حد تھی ڳئی جو میں آکھاں توں سئیں وݙا سخی رنگیلا بݨیا ودی۔ او صحیح آہدا ہا طارق۔ کیڑھا طارق اوئے؟ او طارق موٹا، بجلی والا۔ ہاں، او تاں اوہ منحوس ہے، جݙاں آمدے ݙائݨ آنگے بوتل پی تے ویندے مرنڈا۔ جی ہاں، جی ہاں۔ او آکھدا پیا اتنا کنجوس ہے، اتنا کنجوس ہے جو چاہ اچ پاپا ٻوڑ تے نہیں کھاندا۔ ہاں تے کیوں پیواں؟ ساری چاہ تاں پیویسے پاپا، تے میں کیا کرساں؟ پیسے پاپے ݙیوݨے یا میں؟ اچھا، ہیں سانگوں توں چاہ اچ، اوئے او پاپا وی تیں کھاوݨا ہے۔ ہاں، تیں کھاوݨے، او پیسے۔ توں بڑا کنجوس ہی بابا۔ ہاں، توں کنجوس، میں کنجوس، سارے کنجوس۔ ہݨ توں پلیندی کوئی چاہ پاݨی کیا نہ ونڄاں میں؟ چاہ پلاواں؟ کوئی شے کائنی ہݨ؟ کائنا، اڄ تاں کجھ کائنی، مکے ٻیٹھے۔ تھڄوں؟ تھڄوں۔ بھلا میں بوتل گھدی آواں؟ ہاں، ٹھیک ہے، کٹھے پیوں، خالی۔ خالی بوتل ہے؟ نہ، توں چاہیدا کیا کر میرا؟ او یار، پاݨی بھر تے فریج وچ رکھ گھنی نا۔ اچھا، سمجھدار بندے نے، مطلب ولا جو تے اوہو پاݨی اساں پلاؤں۔ ہاں، تے ٻیا کیا؟ ٹھیک ہے، گھدی آؤ۔ ٹھیک ہے۔ ہاں، چلو۔ خالی بوتل ہے، مرنڈا ہے، شنڈا ہے، وی نہیں گھن آوݨی۔ او تیری فریج رکھیندی ہے نا بوتل، اوہو گھن تے آوݨی ہے۔ اوہو گھن تے آوݨی ہے؟ ہاں۔ چلو بھلا اڳلی تنخواہ تے گھن آمساں میں۔ ہاں، تے ٻیا کیا؟ چلو ونڄ۔ ہݨ پیسے لڳے ویندے۔ توں سی، میں کنجوس ہاں، توں بڑا سخی رنگیلا۔ چل ونڄ۔ سخی رنگیلا ہی۔ آؤ سہی، بوتلاں گھن آؤ تے کو ٹھڈے پاݨی کر تے ہتھوں پلاؤ۔ ہاں۔ واہ یاری۔ میں اڄ تیکوں ہیں واسطے روانہ کیتے۔ روز دے کھا پی تے ٹیٹݨ ویندے پیا۔ تہاݙے واسطے بݨے۔ اوئے پاپڑی آ ارے آ۔ جی سائیں۔ منحوس ہو، او منحوس ہو، تیکوں سو دفعہ آکھیم، جیڑھی شے میں پچھݨی ہے، تیں ݙسݨے جو سائیں کائنی۔ توں اڳوں ڈھنگ ݙینی، کھیر پئے، لسی پئی ہے، برف۔ بے بھیݙا لیلا، کریسیں پئے جانے۔ کہڑے سائیں، سچ آکھے تاں ویسے فارسے سائیں۔ اچھا، کیا نہ آکھساں، کیا نہ آکھساں۔ بندے دا پتر بݨ تے صرف سݨیندے۔ میں جیڑھی شے پچھاں، توں آکھݨے سائیں، او پئی ہئی، ہݨ ختم تھی۔ چل، ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، چل، میں ہݨ ستا پیاں۔ ٹھیک۔ تے کوئی بندہ آوے، تاں پہلے میں اونوں پچھݨے۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں، اوکے، اللہ حافظ۔ مراد حامد گرانی دی۔ گرم پاݨی ہے، اپݨی فریج ہے، ٹھڈا پاݨی نہیں سے پی سڳدے لوکیں دے چکر وچ۔ سیٹھ صاحب، سیٹھ صاحب، حوصلہ، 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 جند نہ نکلے۔ ٻاہروں ہک مچھیں والا تے ہک کلین شیو آئے کھڑے۔ انہیں کوں گھر کائنی۔ او سائیں، اوندے نال ہک سوہݨی چھوکری وی نال ہے۔ سوہݨی چھوکری؟ جی ہاں۔ پتہ نہیں کون ہے۔ چلو، گھن آ، گھن آ۔ ہاں۔ آؤ، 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 سائیں آؤ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او سائیں شیدر میاں۔ آ چاچا مٹھا۔ اے جیجھا سݨیا اوجھا ݙٹھا۔ صدقے، صدقے۔ کیا حال ہے بھرڄائی؟ ٹھیک ہو جی؟ بہو، بہو۔ اپݨا گھر سمجھ تے بہو۔ کرسی تے بہو سائیں۔ او نہیں یار، تیرے نال ٻیٹھا، تیرے نال ٻہݨ دی چس ہی ٻئی ہے۔ اچھا، میں کو مٹھا، مٹھے تے تساں وے۔ پر میں آہدا نا، تیکوں تھوڑا مٹھا گھٹ کیتی وجہ۔ شوگر نہ تھی ونڄے میکوں۔ نہیں تھیندی، نہیں تھیندی، تے کجھ نہیں تھیندا۔ اچھا، ٻیا سݨاؤ۔ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ طبیعت، صحت؟ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ نیت؟ نیت وی فٹ ہے۔ واہ، واہ۔ توں سݨا۔ میں وی ٹھیک ہاں۔ طبیعت؟ کرم ہے اوندی ذات۔ نیت؟ فضل ہے اللہ دا۔ چلو، شکر ہے۔ اے سی میرے والد صاحب۔ تہاݙے والد صاحب؟ اوہن؟ ہاں، تے اوہن، ٻیا کیا ہوں؟ میں کیا وٹویندا رہنا تاں آلی کار؟ نہ، نہ، مطلب ہے کہ او پہلا جیڑھا تیرا پیو ہا۔ ہاں، ہاں، اچھا، اچھا، ہاں۔ پہلا ہر کدے پہلا ہوندے۔ انہیں چ بدلݨ دا رواج ہوسے۔ جی، جی، ماں جلے مر ونڄے۔ ہاں، ہاں۔ سوری، مطلب پیو جلے مر ونڄے۔ ولا ابا بدل ویندے نا۔ جی، جی، جی۔ ہاں۔ تہاݙی بھابھی۔ ماشاءاللہ۔ شادی کیتی سجا نہیں ہوئی۔ اوئے یار، بات اتنی جلدی شادی تھی ہے کہ میرے کو آپ کا نہیں پتہ لگا۔ Very good. ہاں۔ اچھا، ول دعوت تاں کھا تے ویسو نا میرے۔ نہ، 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 نہ۔ نہ، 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 کیوں نہ؟ نہیں، میں کہ نہ، نہ، میں کیتی، میں کہ نہ، نہ، دعوت نہیں کھاوݨی، اساں نال فروٹ نہیں کھاوݨے، بوتل بھی پیوݨی ہے، رڄ تے ونڄݨے تائیں کنوں آئے۔ میں ایویں نہیں آکھیا تیرا پیو اوہو ہے۔ میرا مطلب ہے کہ او منگل پیلن فیملی والا۔ مطلب ہے کہ دعوت دے وچ ہر شے ہوندی ہے نا، صحیح؟ ہاں، جا، جا، جا۔ ہاں؟ جا، بالکل، بالکل۔ اچھا، ڳالھ سݨو، ہاں۔ روٹی تیار ہے۔ ہیں؟ ہاں۔ صحیح ڳالھ ہے۔ روٹی بھی تیار ہے، فروٹ، چائے، بوتل۔ بس تہاݙی انتظار ہے، تہاکوں پتہ ہے کہ دسترخوان میرا وسیع ہے۔ جی ہاں، میں تو صرف مہمان دے انتظار ہے ٻیٹھا ہوندا۔ کیا بات ہے، کیا اللہ سئیں مہمان بھیج ݙتن، او وی ترے ترے تے سوہݨے سوہݨے مہمان۔ واہ، واہ، واہ۔ ہاں؟ مہمان، اچھا، رحمت ہوندے نا۔ رحمت، رحمت، جا، جا، ہاں۔ جا۔ چل وے، وے پاپڑی۔ جی سائیں۔ بیٹا، جلدی ونڄ روٹی چا آ۔ نہ، ہاں۔ پہلے انہیں دے ہتھ دھواوا۔ ہتھ یار، او ہتھ تاں دھوتی ودوں یار۔ ٹھیک ہے نا ہتھ سارے؟ نہ، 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 نہ۔ کیا مطلب؟ سفر اچوں آئے وے۔ اچھا۔ رستے سئے جراثیم لڳے ہوسن، ہاں، ہاں۔ تھکے ہوئے وے، فریش تھیوو، منہ ہتھ دھووو، ہتھ شتھ دھو دھو تے ول آؤ، ول دسترخوان لیندوں، کھاݨا کھمنوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ او، ڄلو، ڄلو سئیں۔ آؤ، آؤ، گھن ونڄ۔ آؤ سئیں۔ او گھن ویندے۔ ہاں، ہاں۔ آؤ۔ ڄلو، ڄلو، ڄلو بس۔ آؤ۔ ہتھ دھو ڄلو۔ آؤ۔ ڄلو بیگم۔ جی، جی، ڄلو۔ ڄلو۔ ہاں، جی ہاں۔ آؤ، آؤ۔ ہاں، آ ڳئے، آ ڳئے، آ ڳئے۔ آؤ بیگم، آؤ۔ آؤ۔ دھو، دھو۔ ابا، کتھے میرا یار؟ ہاں۔ ہیں؟ تیرا یار تاں لبھیا ہی نہیں۔ پھٹا کروس، ناں ہی نہ گھن منحوس دا۔ میرا یار ݙیکھ، اونکوں پتہ نہیں کیویں پتہ لڳے ساکوں بکھ لڳی ودی ہے۔ کھاݨا پہلے ریڈی تھیا پئے۔ ہے میرا یار، من ڳئے وے؟ میں یار من ڳیا۔ ہائے، میں تاں مرید بݨ ڳیا ہیندا۔ ہک ڳالھ ہے، ہاں۔ شکل تاں کائنی سی، لیکن بندہ چنڳا ہے۔ دل دا چنڳا ہے۔ ݙاڈھا۔ ہاں، کہ ہتھ دھوا، جلدی کر، ہتھ دھوا۔ اللہ الرحمن، لا الہ الا اللہ محمد۔ بس، بس، بس۔ او، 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 گھنو، او، گھنو۔ واہ، واہ، واہ۔ آؤ، آؤ، آؤ۔ آؤ، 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 آؤ۔ آؤ، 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 آؤ۔ ہتھ دھویج ڳئے سئیں۔ جی۔ ماشاءاللہ۔ ہاں۔ ہاں، ہتھ دھوائیں۔ ہاں، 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 اے ݙیکھو نا، بالکل، ہاں، ہاں۔ او مکالائی۔ اوئے چندرا، اوڑے ہتھ تے اونویں خشکی ہے، ایویں مٹی تھپی کھڑی ہے۔ اے ݙیکھ۔ کیا نا؟ ونڄ تے صحیح ہتھ دھواوا۔ او یار، ٹھیک دھوتے پئے یار۔ اوئے سئیں، چاچا سئیں، آؤ سئیں، کہیں ہتھ دھوتے ہو سئیں۔ آؤ، آؤ۔ اوئے یار، ٹھیک ہے، میں روٹی لوا یار توں۔ بہت اچھے۔ اوئے اللہ دے بندے، حلال رزق کوں گندے ہتھیں نال جیڑھے کھوسو، بندے کوں بیماریاں پھیل ویندن۔ ونڄو۔ اوئے، ونڄ صحیح ہتھ دھواوا۔ آؤ سئیں، آؤ۔ آؤ، چلو، چلو، بیگم، چلو۔ اب آؤ، ہتھ دھو کے صحیح طریقے سے آؤ۔ چلو۔ آؤ، آؤ، آؤ۔ اوئے، یار، ہݨ صحیح طریقے ہتھ دھواویں۔ اچھا، ݙیکھ، اوئے، ہݨ کوئی میل نہ رہ ونڄے۔ ہاں، خشکی ایسی آ کے ہتھ دے وچ۔ حالانکہ ہتھ صحیح دھو تے ڳیا سے۔ ٹھیک ہے۔ گھن دھوا۔ کر، کر۔ متاں ولا کوئی شے میل نظر آ ونڄے۔ ہاں، ہاں۔ پر جوان چنڳا ہے، لیکن صفائی پسند ہے نا اصل ہے۔ ہاں، اے ہاں، ہاں۔ بھاویں ہوندا منہ آپ صفائی والا کائنی۔ ہاں، بالکل۔ ہاں۔ لیکن آپ ٻئے دی صفائی رکھو۔ ہاں، ہاں، ہاں۔ دھو کے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ چنڳی طرح مار، چنڳی طرح مار۔ چنڳی طرح مار۔ ہاں، مطلب تیری وجہ توں۔ ہاں۔ اے ݙیکھ۔ چل۔ بیگم، جلدی کر، جلدی کر۔ چنڳی طرح مار۔ صحیح، صحیح، صحیح بنی۔ مطلب تیری وجہ توں رہ ونڄے ملا۔ ہاں، ہاں، بالکل۔ ہاں، ہاں۔ آؤ، آؤ، آؤ۔ ڄلو، ڄلو، ڄلو۔ آؤ سئیں، آؤ، آؤ۔ ہݨ ݙیکھو سئیں، ہݨ ݙیکھو، بالکل، بالکل صحیح دھویا ہے، بالکل ٹھیک ہے، صاف ستھرے ٹھیک ہے۔ ݙیکھو، خشکی ہݨ بالکل کائنی ہݨ۔ اے ݙیکھو۔ ݙیکھ، بالکل چمکدے کھڑے۔ ٹھیک۔ ہتھ دھوئی ڳئے۔ ہاں، روٹی شوٹی لواؤ، تے انہیں روٹی کھواؤ۔ جی اچھا، بالکل۔ اچھا، ہاں بھائی۔ لواؤ، لواؤ روٹی۔ اے ݙسا، ہتھ کس طرح دھوئی؟ سئیں، خالی پاݨی نال سئیں۔ مکالائی۔ اوئے نامرادا، مہمان ہن۔ خالی ہتھ دھوئے چنڳا لڳسے؟ ونڄ، صابݨ نال دھواوا۔ او، سئیں ٹھیک ہے، میرے ہتھ۔ اوئے سئیں، دی ڳالھ سݨو، صابݨ نال ہتھ دھوئیندن، جراثیم لہہ ویندن۔ او سئیں، اساں کیڑھا ٻاہروں کتا پکڑے سے؟ میکوں لڳدا تاں ایویں ہے، جیڑھی حالت تے تساں آئے وے، مٹی دھوڑ تھئے ودو۔ ونڄو، ونڄ وے۔ منحوس آ، انہاں دے صابݨ نال ہتھ دھواوا۔ او یار، صابݨ نال کیا واسطے دھوئے نی؟ بالکل صحیح ہتھ تے ݙیکھ ساݙے۔ بہت اچھے۔ یار، توں روٹی بہت اچھے۔ روٹی لوا، پر ٹھیک ہے ہتھ۔ اوئے یار، انہاں دے ہتھ دھواواں، تیکوں پتہ ہے کیجھاں کیجھاں بیماریاں ڳچی لڳ ونڄن۔ اوئے کرونا، ہݨ تاں چنڳیاں چنڳیاں ایسیاں بیماریاں آ ڳئن جو گندے ہتھیں نال جیڑھی شے کھاؤ، بندے کوں ہیضہ تھی ویندے۔ ونڄ، انہیں دے صابݨ ہتھ دھواوا۔ آؤ سئیں، آؤ۔ اوئے یار، میں تاں دم ٹھیک ہے بھائی۔ اوئے کائنی ٹھیک، شاید کیا تھی ڳئی یار تیکوں؟ اچھا۔ روٹی ٹھردی پئی ہے، روٹی کھاؤ۔ ہاں، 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 بس روٹی ٹھردی۔ ونڄو جلدی آؤ۔ آؤ سئیں، آؤ۔ وݙا منحوس ہے ایہو بندہ دا خود۔ کیکوں آکھی؟ اوئے اوݙے آ سئیں، نوکر کوں آ۔ آؤ، آؤ۔ اے صابݨ۔ ہاں، صابݨ پہلے کیوں نہیں ملدا تو ساکوں؟ یار، پاگل تاں نہیں وی توں کتنی کوئی؟ ہلو۔ ہلو۔ چنڳی طرح، چنڳی طرح۔ ہاں، ہاں، صابݨ گرو۔ ہاں، چل سئیں۔ واہ، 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 واہ۔ ہاں، ہاں، صابݨ ہتھ بھیج ڳئے سئیں۔ ہاں۔ ہاں، بیگم گرو۔ آؤ، آؤ، آؤ۔ صابݨ دھو۔ صابݨ، صابݨ۔ صابݨ، صابݨ۔ او تیرا۔ صحیح، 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 ہاں، ہاں۔ چلو، آ بابا، جلدی کر، جلدی کر بابا۔ جلدی کر، روٹی ٹھر ویسے نا تاں بابا۔ یار، صبر کر۔ بابا، جلدی کر۔ روٹی ٹھر ڳئی نا بھلا، سمجھ ڳئے کم خراب تھی ڳیا۔ نہیں، روٹی نہیں ٹھرݨی بھلا۔ ہاں۔ اچھا، اچھا۔ آؤ، آؤ، چلو۔ آؤ سئیں، آؤ، آؤ۔ آؤ، گھن سئیں، ٻہو، گھن، ٻہو بیگم، ٻہو، بیگم، ٻہو۔ بالکل۔ ہݨ صابن ہتھ دھوائے سے۔ Very good. تے ہݨ جلدی روٹی لوا، ہݨ جان نکلدی ہے۔ بالکل، روٹی بالکل تیار ہے۔ اچھا۔ ٻکرا پکا پئے، ہائے۔ وݙا گوشت پکا پئے۔ اوئے صدقے ونڄاں۔ بریانی، کراچی بریانی بݨوائی ہے۔ اوئے۔ نال سیویاں، ہائے۔ مٹھا ہے، حلوہ، بادام حلوہ۔ بس کر، بس کر یار، اے، جلدی ونڄ، جلدی چا آ۔ ساݙی بکھ کوں تڑپا نہ، جلدی ونڄ وے۔ جلدی۔ ہکے واری چا تے آ۔ بس ہݨ منگوا، روٹی منگوا بس۔ ہݨ ساݙا ٻیا بے فکر تھی ونڄو، امتحان دی تاں ڳالھ ہی کائنی۔ روٹی بالکل تیار ہے، بس ہݨ روٹی آ ویندی ہے۔ ہاں وے، کیڑھے صابݨ نال ہتھ دھوئی؟ او سئیں، لال صابݨ نال، رتے نال۔ لکھ لعنت ای۔ وے مکالا تھیوی، ہوندے نال تاں میں کتا دھوینداں۔ چٹے صابݨ نال دھواوا۔ تے توں رتے صابݨ نال کیوں دھمدیں توں؟ کیا ضرورت ہے تیکوں؟ اوئے، میݙے نال اگر آہدا ٻیٹھیں تاں تہاکوں میݙے نال روٹی کھاوݨی پوسے۔ ٹینشن نہ گھنو، پہلے ونڄو۔ اوئے، چٹے صابݨ نال دھواوا۔ اچھا، آؤ سئیں، آؤ۔ اوئے یار، ٹھیک ہے، او ڄاݨے کتا دھوے تے خیر ہے۔ وے یار۔ جاندار تاں ہے، او ڄاݨے، کھوا، روٹی منگوا۔ او صابݨ پلیت تھی ویندے، اوئے، پلیت آ۔ اچھا۔ ہاں، ونڄ چٹے دھوݨے۔ چٹے صابݨ نال ہتھ دھوا، خوشبوئی صابݨ نال۔ ہݨے تے ہتھ دھو کے آئے ہیں۔ کوئی ڳالھ نہیں بھڄائی، پریشان نہ تھیوو، اتنی سفر کر تے آئے وے، میݙا حلال رزق حرام نہ کرو۔ ونڄو۔ میݙی ڳالھ سُݨ یار، ہتھ دھووݨ کوئی قباحت کائنی، جیڑھا 1.5 کلومیٹر ٹر تے ونڄݨا پوندے، بڑی مصیبت ہے یار۔ چاچا سئیں، چاچا سئیں، میں تہاݙے درد کوں سمجھ سڳداں، ٹینشن نہ گھنو، لیکن ڳالھ اے ہے، اتنی لوازمات پکے پن، سوہݨے سوہݨے کھانے، خوشبودار، تے تساں ایویں ہتھ لاوݨ پئو تے تہاݙے ہتھیں تے مٹی لڳی کھڑی ہووے، تہاکوں خود کوں کراہت آویسے۔ ٹھیک ہے، میں وی ولا کراہت کریساں تہاݙے کنوں۔ ہاں۔ ظاہری ڳالھ ہے، میݙا حلال کھاݨا حرام تھی ویسے۔ ونڄ وے، ونڄ نامراد۔ بس سئیں آؤ۔ ایں ڳالھ تے پکا رہیں، چٹے دے بعد ساوا نہ ہووے۔ نہ، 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 کائنا ہوسے۔ چلو، چلو، بس چلو۔ آؤ۔ آؤ، چلو، چلو، ہݨے دھو تے ہتھ۔ واہ، ہݨے، ہݨے، ہݨے۔ اوئے گھن وے۔ تے اتھاں کہ توں چٹا صابݨ کیوں نہیں رکھیندا توں؟ او سئیں، چٹا ݙیکھدا تاں ہاں۔ ہاں۔ چٹا، چٹا صابݨ کتھے ہݨ؟ چٹے صابݨ ابا، ہاں۔ کھاݨے سݨیا وی۔ ہے تے۔ ہیں؟ میں آہداں۔ ٻکرے پکے پئے وے، ہیں؟ ٻکرے دے آواز سݨدے کھڑے وے۔ اے تے اپݨے ٻکرے ہوندے نے وے۔ چٹا صابݨ تاں ہے کہ نا؟ کوئی فرق نہیں پوندا۔ خیر ہے، ڄلو۔ ہاں، ہاں۔ یار، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ کوئی ڳالھ نہیں، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یار، صاف تاں ہے۔ وڑکی دے کھاݨے بݨائی پئے۔ ہاں، ہاں۔ ایویں ٹھڈے نہ تھیوے۔ ہاں، ہاں، یار۔ اچھا، ڳالھ سُݨ۔ انہاں چھیتی کھاݨا لواویں۔ بالکل، بالکل۔ ہاں؟ آؤ، آؤ، مہربانی کری۔ آؤ، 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 آؤ۔ ڄلو، ڄلو۔ آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ ڄلو، ڄلو۔ آؤ۔ آؤ۔ آؤ، بیٹھو۔ ماشاءاللہ۔ بس سئیں۔ ہاں سئیں۔ دھوائیں؟ کائنا سئیں۔ کیوں؟ او سئیں، چٹا صابݨ تاں ہے کائنا۔ وے، میݙا دل کریندے میں خودکشی کر گھناں، میکوں موت نہ آئی، جیڑھے جیڑھے میں تیکوں نوکر رکھیوم۔ وے چٹ تھیویں تے صابݨ ونڄ دکان توں گھن آ، ونڄ، ونڄ رفیق کنوں گھن آ۔ اچھا۔ وے یار، بس یار، ٹھیک ہے یار۔ بندہ میݙی ڳچی پئے ڳئے، ہݨ تہاکوں لیٹ تھی ڳئی، کھاݨا ٹھڈا تھی ڳیا۔ وے یار، صحیح ہے، وے ہتھ ساݙے صحیح ہن۔ کائنی صحیح یار، میں مسلمان بݨاوݨ چاہناں تیکوں، توں آہدیں صحیح ہن۔ وے صحیح نا، صحیح ہن، میں صحیح ہن۔ ٹھیک ہے، چمکدے پن، ٻڑکدے پن۔ آ ڳیا۔ ہاں۔ دکان تاں بند ہے سئیں۔ ہاں، ڳئے، بس، دکان اے بند۔ میݙے سر اچ پچھے مور۔ اوئے چندرا، عبدالسلام کنے ونڄ پیا۔ اچھا، او تاں سئیں دکان بہت دور ہے سئیں۔ کوئی موٹر سائیکل ݙیو ولا میں ونڄاں۔ موٹر سائیکل، موٹر سائیکل پٹرول ہے، کتنا مہنگا ہے پٹرول۔ تیکوں میں صرف بھیجاں صابݨ گھنݨ واسطے۔ مکالا ہے تیݙا۔ اچھا۔ یار۔ اوئے یار، او ہݨ دیر تھی ویسے اونکوں۔ میں تاں آہداں ڳالھ سُݨ، خالی پاݨی نال ہتھ دھو گھندوں، روٹی کھا گھندوں، روٹی جیں ویلے آ ویسے، ولا صابݨ آ ویسے، ولا بعد ولا ہتھ دھو گھنسوں۔ ہاں، ہاں، ٹھیک آہدا پئے، ٹھیک آہدا پئے، بالکل صحیح ڳالھ ہے وی۔ اوئے یار، اوئے۔ او یار، 2 منٹ ٻئے صبر کر گھنو، جتنا اتنی دیر انتظار کر گھدے وے۔ صرف 2، 4 منٹ دی دیر ہے۔ او منحوس آ ویندے، ہتھ دھویندوں تے روٹی کھمدوں۔ جیڑھا ہے ہی منحوس، او کتھوں آسی؟ او یار، ہݨ صبر نہیں تھیندا پیا بھائی یار، ڳالھ۔ اچھا، ڳالھ سُݨو۔ ہاں۔ تساں ٻہو، اچھا۔ میں ہوں چندرے دا آپ پتہ کرینداں۔ اچھا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ توں ہوں چندرے کوں چھوڑ، توں روٹی شوٹی روٹی تاں تیار ہے، دسترخوان لڳا پئے، صرف اندر ڄل تے روٹی کھاوݨی ہے۔ اندر کھاوݨی ہے؟ یار، اندر دسترخوان لڳا پئے نا۔ اچھا۔ ہاں، بس بے فکر تھی ونڄو۔ اچھا۔ میں ایکوں آپ ݙٹھی آواں۔ اچھا۔ ٹھیک ہے؟ واہ، واہ۔ تساں ٻہو۔ چلو، چلو۔ گھر وی آکھی ونڄ روٹی گرم کر رکھے۔ بھئی یار، گرم ہے، دسترخوان لڳا پئے۔ اچھا، دسترخوان لڳا پئے۔ ٹھیک ہے، بالکل۔ میں کوں ݙٹھی آواں، چل۔ جلدی، جلدی۔ جلدی آ، جلدی۔ کن کنوں وٹھی تے گھدی آ۔ اوئے جلدی آویں۔ ابا۔ کیا ہے؟ ہائے، میݙی تاں بکھ کنوں جان نکلدی پئی ہے۔ تے میݙی کوں تاں بکھ ہی مر ڳئی ہے۔ ہاں؟ تیݙی تاں بکھ مر ڳئی، تیݙا کیا حال ہے؟ روٹی دا کھاوݨی ہے یا کائنا؟ میݙی اپݨی طبیعت ٻہوں خراب ہے۔ کہیں کوں تاں بکھ کنوں چکر آندے پئے لڳدے، اوندی آواز ہی نہیں نکلدی پئی۔ ایہو ولسے؟ ہاں، تے کیوں نہ ولسے؟ ݙیکھدے ٻیٹھوں اوکوں۔ کتھاں ہے یار؟ آ ویسی ہݨ۔ ابا، میرے کوں تاں ایویں لڳدے جیویں میرے پیٹ دے وچ اندر کرکٹ کھیݙدے ودے ہوون چوہے۔ امی تاں بکھ کنوں اکھیں بند، چکر آندے پئے میرے کوں تاں۔ ابا، اکھیں بند نہ کریں۔ ہاں۔ آہدن جیں ویلے اکھیں بند تھی ونڄن نا، ہاں۔ ولا کݙاہیں کائنی کھلدیاں۔ ہاں۔ تہاݙے انہیں ڳالھیں دی وجہ کولوں میری اپݨی بکھ کھلدی ویندی ہے، میکوں چکر آندے پئے۔ ہاں، تیکوں بکھ کھلدی ویندی، توں بکھ ٻدھی ودی آویں۔ کھلدی ویندی ہے۔ چپ کر ٻہہ توں۔ فضول ڳالھیں کردی ٻیٹھی ہک تاں۔ میکوں لڳدے توں روٹی کھا تے آئی ہوسیں توں گھروں۔ میں ہݨ اکھیں کھولی ٻیٹھا۔ میں ہݨ اکھیں کھولی ٻیٹھا۔ ہاں، بس توں اکھیں کھول تے رکھیں۔ میں ایندے دروازے والے پاسے نظر رکھی ٻیٹھا۔ اوئے ہݨ ݙسو بھئی ہتھیں کوں ہے ہی کیا؟ اتنے دفعہ ہتھ دھوئے، میرے تاں ہتھ ہی گھس ڳئے، کتنے موٹے ہوندے ہن۔ میرا دل آ تاں اے ہتھ اوندے منہ تے ماراں ہا میں۔ اچھا۔ تیرا یار ہے، میں لحاظ کر ڳیا۔ بہرحال، تیرے یار کوں میرا یار چنڳا ہی۔ ہاں، چنڳا ہے، بکھ ترسا ترسا تے ساکوں ولا ہی بکھا رکھیس۔ ابا، اتنی دیر تھی ڳئی ہے، میکوں نہیں لڳدا ہݨ آوے۔ ہاں۔ ایں توں پہلے اوئے جو آپاں کجھ تھی ونڄے، آپاں میں تاں گھر والے پاسے ٹر پووں۔ ویسے سیاݨے صحیح آہدن، جیڑھا گھر بکھا، او ٻاہر ہی بکھا۔ ٻاہر ہی بکھا۔ ابا، ایں توں پہلے جو گھر جے روٹی پئی ہئی، او کھا ونڄن، تے آپاں کوں نصیب نہ تھیوے۔ میکوں نہیں لڳدا او ہݨ اتھے ولے۔ اٹھی ابا، ڄلوں گھر والے پاسے لحظہ ݙیکھ گھنوں یار، متاں آ ونڄے۔ ابا، ہاں۔ جیڑھی اتنی دیر تھی ڳئی نہیں آئے، او لحظہ ݙیکھݨ والی کیا نام سنی۔ میرا یار تے والی تالا لا ڳیا۔ اے تیرے یار تے ترسا ترسا تے مار چھوڑے ساکوں۔ اٹھی ابا، گھر دے پاسے۔ اوئے دار اوئے۔ او بیگم، او۔ اوئے ایندا یارا، تیرا ککھ نہ رہے اوئے۔ آمین۔ اے یاری گیڑی کنجوس کنے روٹی کھاوݨ۔ اساں آپ چھی چھی ڄݨے روٹی کھمدے ہی نہیں۔ میں کے کرنا ݙس کے یار، میں تاں نہیں ݙسا۔ وعدہ کرو۔ کے تھئے میری دھی؟ ایکوں تاں میں نہ رکھدا۔ میں آپ کوں سویرے دا نہیں ݙٹھا۔ اللہ بہتری کریسی۔ بھیڑیا، بڑا فرق پوندا ہی۔ پیو کوں تاں اساں ہی تئیں غوطہ ݙیسوں۔ جیویں تہاکوں بہتر لڳے۔ پولیس والے ٻہوں چکر شکر لیندے پئن۔ اتنا وی شریف نہ جتنا تساں سمجھ گھدے۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔